التماس دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک حجت ابن الحسن۔ یا علی یا علی۔ چھی مصرعے ساݙے علاقے دے بہت بڑے عظیم شاعر سید سردار السید جعفر الزمان نقوی، انہاں دے چھی مصرعے پڑھݨا چاہنا۔ 12ویں شہنشاہ دے متعلق انہاں لکھا ہے، انہاں لکھا ہے، عالم تے مہربانی ہے صاحب زمان دی۔ 12ویں دے ذکر اچ زیادہ ٻولے کرو۔ عالم تے مہربانی ہے صاحب زمان دی، عمرا وی جاودانی ہے، لمبی عمر ہے، عمرا وی جاودانی ہے صاحب زمان دی۔ غیبت توڑے طولانی ہے صاحب زمان دی، گھبراوݨا نہیں کیوں، چلݨی وی حکمرانی ہے صاحب زمان دی۔ حیدری۔ غیبت توڑے طولانی ہے صاحب زمان دی، چلݨی وی حکمرانی ہے صاحب زمان دی۔ کیویں؟ اللہ دے وانگوں غیب تھی کے حکمران ہے، ایسا کریم کون، او صاحب زمان ہے۔ سوہݨی صلوات پڑھو 12ویں دی ذات تے۔ جیویں کچھی دی دیگر والی صلوات پڑھدے رہندے، اونویں صلوات پڑھو آل محمد دی ذات تے سارے۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. صلوات۔ الحمد لله رب العالمين، الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين۔ اچی صلوات۔ صاحب تاج والمعراج سيدنا وشفيعنا أبي القاسم محمد۔ سوہݨی صلوات۔ أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كتابه المجيد والفرقان الحميد۔ بسم الله الرحمن الرحيم۔ حسین دی ذات تے صلوات۔ يا أيها الإنسان ما غرك بربك الكريم۔ سوہݨی صلوات پڑھو آل محمد دی ذات تے۔ قصیدہ جناب کوں بہت پیارا نواں قصیدہ میرے بھائی مظہر عباس یاسر دا لکھا ہویا، حسین مولا دی عظمت دا۔ تو موڈ کونی تہاݙا قصیدے دا، نہ پڑھدا؟ اچھا، چپ جو کر ڳئے، چپ کر ونڄے، مجمع چپ کر ونڄے، ذاکر دا ہاں لہہ ویندے۔ اچھا چلو خیر، چلو بھائی دا حکم ہے، منے نا، ہک بند پڑھدے ہیں۔ والصلاة والسلام على حسن المعصوم المسموم وعلی حسین غریب مقتول مذبوح من القفا فی الارض کربلا۔ لٹیاں بھیݨیں دا تسا بھرا۔ بسم اللہ۔ دھیاں دے پردے ہن میں نوکراں۔ والصلاۃ والسلام علی، کہیں لٹ پا ڳئی ہے۔ اللہ دی کائنات وچ پہلی بھیݨ جوانی ہوئی۔ بزرگو میں نوکراں، پہلی بھیݨ ہے جیڑھی رڄے ہتھاں دے نال شہید اعظم بھرا دی لاش تے آئی کھڑی ہے۔ بی بی آہدے، ݙے جواب، میں شام ونڄݨا ہے۔ بسم اللہ۔ بی بی آہدے، ݙے جواب، میں شام ونڄݨا ہے۔ او تیݙی مقتل گاہ کربلا ہے، میݙی مقتل ہر بازار ہے۔ بسم اللہ۔ او تیݙی مقتل کربلا ہے، توں ہک جا تے کٹھا ہے، میں ہر بازار اچ گھسݨا ہے۔ میں نوکراں، ہتھ نہ ٻدھو، میں نوکراں، دھیاں دے پردے ہونی۔ بی بی آہدی ہے، توں ہک جا کٹھا ہے، میں ہر بازار اچ گھسݨا ہے۔ او توں جوان ہے، میں بھیݨ آں، توں بھرا ہے۔ پر وعدہ پئی کرینی آں، قصر یزید دے محل تے حق دا علم لہرا کے ولساں۔ سبحان اللہ۔ ݙساواں کیڑھے رنگ اچ علی دی دھی بھرا دی لاش تے آئی ہے۔ آہدا پیاں ہتھ مجبور تے ٻاجھ رضا، او آئی آں بھیݨ ملݨ بھرا کوں۔ او چھوڑی لاش شبیر دی پتھراں نے، ݙٹھا یاد آیا او ندیمہ۔ بسم اللہ، بسم اللہ۔ ایہو جہیں کوئی مستور، کوئی بھیݨ بھرا دی لاش تے نہیں آئی۔ جوانی ہوئی، مولا تیݙے بابے دے درجات بلند فرماوے۔ او ہتھ مجبور تے ٻاجھ رضا، آئی آں بھیݨ ملݨ بھرا کوں، او چھوڑی لاش شبیر دی پتھراں نے، ݙٹھا آہدا آیا او ندیمہ۔ میں نوکراں، بسم اللہ، بسم اللہ۔ ہتھ مجبور تے ٻاجھ رضا، او ہتھ مجبور، بی بی آہدی مندری کئیں لہائی ہے۔ او ہتھ مجبور، میں 18 بھراواں دی بھیݨ۔ ہتھ مجبور تے ٻاجھ رضا، آئی آں بھیݨ ملݨ بھرا کوں، او چھوڑی لاش شبیر دی پتھراں نے، ݙٹھا یاد آیا او ندیمہ کوں۔ میں نوکر، بسم اللہ، بسم اللہ۔ او ہتھ مجبور تے ٻاجھ رضا، آئی آں بھیݨ ملݨ بھرا کوں، او چھوڑی لاش شبیر دی پتھراں نے، او ݙٹھا آہدا آیا ندیمہ کوں۔ میں نوکراں، میں نوکراں، میں نوکراں۔ او ہتھ مجبور تے ٻاجھ رضا، آئی آں بھیݨ ملݨ بھرا کوں، او چھوڑی لاش شبیر دی پتھراں نے، ݙٹھا آہدا آیا او ندیمہ کوں۔ بسم اللہ، بسم اللہ۔ او چھوڑی لاش شبیر دی پتھراں نے، او ݙٹھا آہدا آن دی میں کوں۔ جے روݨا ہے تاں میرے پاسے ݙیکھو، نیاز حسین۔ بی بی آہدی میں کٹھے ہوئے ویر دا ڳل چمݨا ہے، اور رویا آکھے خاک شفا کوں، اور رو کے آہدی ہے مجبوری ہے، کوئی جا نہیں لبھدی۔ او بوسے دی ہݨ بھیݨ توں کنڈ چموا توں۔ او کوئی جا، کوئی جا نہیں لبھدی۔ آ بوسے دی ہݨ بھیݨ توں کنڈ چموا توں۔ اکھاں صاف کر کے صلوات پڑھو شہنشاہ دی ذات۔ مولا تہاݙا ٹریا قبول فرماوے۔ مولا ساریاں دے توفیقات خیر دے وچ اضافہ فرماوے۔ توجہ ہے سرکار، قصیدہ سݨاوݨ لڳا مولا حسین دی عظمت دا، سرکار دی آمد دا۔ بہت پیارا قصیدہ میرے بھائی نے لکھیا، مظہر عباس یاسر نے، بڑا پیارا قصیدہ۔ سوہݨی صلوات پڑھو شہنشاہ دی ذات تے، جلدی نال۔ اوئے جہاں کوں سجاوݨ حسین آ ڳیا ہے۔ بہت پیارا قصیدہ، اللہ دی قسم مجمع اٹھی کھڑدے۔ جہاں کوں سجاوݨ حسین آ ڳیا ہے، جہاں کوں سجاوݨ حسین آ ڳیا۔ ایݙے سوہݨے لفظ ہن یار۔ جہاں کوں سجاوݨ حسین آ ڳیا ہے، زمانے دے سارے یتیماں غریباں دی قسمت جڳاوݨ حسین آ ڳیا۔ اللہ اکبر۔ کیا بات ہے، کیا بات ہے تیرے سݨن دی۔ مل کے نعرہ حیدری۔ سبحان اللہ۔ جہاں کوں سجاوݨ حسین آ ڳیا ہے، جہاں کوں سجاوݨ حسین آ ڳیا ہے۔ زمانے دے سارے یتیماں غریباں دی قسمت جڳاوݨ حسین آ ڳیا ہے۔ سبحان اللہ۔ کوئی تشریح نہیں چاہتا غلام حیدر، بزرگاں دی اولاد ہیں، کوئی تشریح نہیں، توضیح نہیں، شعر پڑھنا چاہنا، کیونکہ اللہ دے شعر دے شعر دا شعر ہے۔ سبحان اللہ۔ خدا گواہ ہے، جیندا کوئی نہ ہووے، اوندا حسین ہوندے۔ سبحان اللہ۔ میرے حسین بتا خود ہی کیا کہوں تجھ کو، میرے حسین بتا خود ہی کیا کہوں تجھ کو، بدن بغیر تو اللہ کلام کرتا ہے۔ ہائے ہائے۔ سبحان اللہ۔ شعر پڑھنا چاہنا۔ بھرا دی خوشی اڄ منائی حسن، زمانے تے پورے تھئے پنجتن ہے۔ ہائے ہائے۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ آکھو چا سارے سبحان اللہ۔ بھرا دی خوشی اڄ منائی حسن، زمانے تے پورے تھئے پنجتن ہے، جنہاں دا نہیں آسرا کوئی جہاں تے، انہاں کوں وساوݨ حسین آ ڳیا۔ جیڑھے نوے ٻلیندے فجر کوں ٻلیسو جو راتی دیریاں تے۔ مل کے نعرہ حیدری۔ یا علی، یا علی۔ کائنات دی قیمت توں ودھ شعر پڑھݨ لڳاں، کیونکہ اللہ دی کائنات دی 14 پنجاں، 14 پنجاں 12 اچ حسین واحد ذات ہے۔ شعر پڑھنا چاہنا۔ مبارک مبارک اے روز سعید، منافق دی موت، حلالی دی عید۔ سبحان اللہ۔ مل کے نعرہ حیدری۔ مبارک مبارک اے روز سعید، منافق دی موت، موالی دی عید۔ ملنگ تے موالی خوشی پئے منیندے، انہاں کوں رڄاوݨ حسین آ ڳیا۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ اللہ دی قسم ہے، جوانی ہووی، مولا گواہ ہے بھائی قیصر عباس، اڄاں اوں پینگھے دے وچ میݙی سئیݨ اپݨا پاک لال سمایا نا، جیڑھے پینگھے نال ملک کوں پر ملے تے پرواز ہی بحال ہو ڳئی ہے۔ وت اوہے آوازے ودا مریندے آ، آہدے من مثلی انا اعتق الحسین، میں حسین دا آزاد کردہ۔ شعر پڑھݨ لڳا، فطرس کیڑھی ڳالھ کیتی ہے؟ ملائکہ منایا اے جشن حسین، زمانے تے آیا ہے بی بی the چین۔ اے جھم جھم کے فطرس ودا ہر کوں آہدے، میکوں پر ݙیواوݨ حسین آ ڳیا ہے۔ مل کے حیدری۔ بس تبرکاً ویݨ پڑھنا، بزرگاں دی وی تھوڑی جہیں ایویں خوشبو۔ مل کے۔ یا علی جوڑی جیوی۔ حسنین دا بابا، 12ویں دی شاہی ہووی، دشمن دی تباہی ہووی۔ آ یا علی، پوری کائنات تیݙا لنگر پئی کھاندی ہے۔ فقرہ سݨسو۔ اے نصیباں دے ونڈارن، کوئی کھا کے بھونکدا ہے، کوئی کھا کے دعا ودا ݙیندا ہے۔ جیڑھا حلالی ہوندا ہے، آہدے او یا علی، توڑے بکھا رکھ چھوڑ، تیݙے جیہاں کوئی نہیں۔ کݙاہیں تاں وسدے ہن، کݙاہیں تاں بھیݨ بھرا وسدے ہن۔ میں نوکر ہاں، دھیاں دے پردے ہونی۔ کݙاہیں تاں بھیݨ بھرا وسدے ہن۔ اللہ ڄاݨدے جڳ توں سوہݨے وسدے ہن۔ مولا تیکوں نگری ونڄ ݙکھاوے۔ ایران دے وچ ونڄ میݙا دل بݨ ڳئے، باب الحوائج دی غربت دا ہک ویݨ پڑھنا چاہنا۔ او جئیں رکوع دی حالت وچ اوکھی قید نبھائی ہے، 19 پتر ہن، 18 دھیاں ہن۔ بسم اللہ، بسم اللہ۔ 19 پتر ہن، 18 دھیاں ہن۔ او قبلہ ناصر حسین شاہ مانگوال آلا مورخ خیال محمد پڑھدے ہوندے ہن۔ او پڑھدے ہوندے ہن، اتنی کمزوری آئی، اتنا وچھوڑا پیا ہے، بابے کوں ٻچڑے مل نہ سڳے۔ ایں واسطے لوگ آہدے ہن، غریب بغداد مولا۔ ہائے ہائے۔ ویݨ پڑھنا چاہنا۔ جݙاں کہیں انسان مسافر تے او آوے، موت جے وطن توں دور، او پردیسی سمیت او ملک دے وسدے اوکوں ݙیندن کفن ضرور۔ تھوڑی ڳالھ نہیں۔ بسم اللہ، میں نوکر، میں نوکر ہاں۔ ایہو کوئی ڈھل لڳدی ہے۔ جݙاں کہیں انسان مسافر تے آوے موت جے وطن توں دور، آ پردیسی سمجھ، او ملک دے وسدے اوکوں ݙیندن کفن ضرور۔ جیڑھے دھیاں دے پیو ٻیٹھے ہو، او میں قربان ونڄاں، پتر تاں نبھیندے رہن، اللہ ڄاݨے دھیاں کیویں نبھیندیاں ہن۔ بسم اللہ۔ جݙاں کہیں انسان مسافر تے آوے موت جے وطن توں دور، آ پردیسی سمجھ او ملک دے وسدے اوکوں ݙیندن کفن ضرور۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ بسم اللہ۔ ہائے او پردیسی سمجھ او ملک دے وسدے اوکوں ݙیندن کفن ضرور۔ جیڑھے دھیاں دے پیو ٻیٹھے میݙے ݙکھائے۔ کیڑھا جرم ہا موسیٰ کاظم دا، او کیتا رعیت نے انج مجبور، او توڑے 19 پتر وطن تے آہن چا میت ڳئے مزدور۔ کھڑ بھائی کھڑ۔ بسم اللہ، او میں قربان تھیواں۔ بسم اللہ۔ کیڑھا جرم ہا موسیٰ کاظم دا، کیتا رعیت نے انج مجبور، توڑے 19 پتر وطن تے آہن چا میت ڳئے مزدور۔ آخری ویݨ بس مک ڳئی۔ سوہݨی مکاݨ ݙتی وے۔ چاچا سائیں، بغداد دی منڈی چوں چار عیسائی مزدور عیسیٰ دے منݨ آلے منگائے نے۔ ہائے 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 ہائے۔ پچھو مولا دا ذاکر، عیسائی کیوں مزدور منگائے نے؟ مسلماناں دی کمی تاں کوئی نہیں، مگر اللہ دی قسم ہے، بہت بڑا درد ہے سینے چ، بہت بڑا ݙکھ ہے۔ چار مزدور عیسیٰ دے منݨ آلے ایں واسطے سݙے نے جو مسلماناں کوں پتہ ہی نہ لڳے۔ ہائے ہائے، اے عیسائی کہیں کوں نہ ݙسیسن۔ اللہ گواہ ہے، اے ݙو حرمین ہن، مولا تہاکوں ونڄ نگری ݙکھاوے بغداد۔ کاظمین دا معنی ہے ݙو کاظمی ستے ہوئن، ݙاݙا تے پوترا۔ تقی امام ستا ہوئے تے مولا امام موسیٰ کاظم۔ اے سامݨے مین گیٹ ہے حرم دا، انوں بغداد دا بازار ہے۔ چار مزدور غریب بغداد دا میت بے دردی نال چائی آندے ہن، نہ کوئی رووݨ آلا، نہ کوئی پرسے ݙیوݨ آلا، او نہ کوئی پترا، نہ کوئی دھی، نہ کوئی رشتہ دار۔ مرحبا، مرحبا۔ پہاڑ مصائب دا، اللہ دی قسم ہے، باب الحوائج دا مصائب ہے، جھولی پھیلا ٻہے۔ مولا دی عزت دی قسم ہے، جیڑھے ویلے حرمین شریفین دے سامݨے آوݨ لڳن، مالک اشتر دے خاندان دی ہک مستور ہے، انیلہ دی دھی ہے، ایندا نام رحیلہ ہے۔ اے ڄاݨدی ہئی مگر تقیے دا دور ہا، بھائی جان مذہب نہیں ݙساوݨا چاہندی۔ آہدی ہے، میں قربان ونڄاں، اڄ تیݙے 19 پتر ہوون ہا، او تیݙے پتر تیݙا میت چاون ہا، دھیاں تیݙا میت سہاون۔ مرحبا، مرحبا۔ سبحان اللہ۔ ارمان ہے اڄ پتری ہووݨی ہے، ڈھیر سارے پتراں دا پیو ہے۔ او سوال کرو، اللہ دی قسم ہے، 17 دھیاں بابے دی قید دے بعد ساری رات مٹیاں تے سمن ہا۔ آکھن ہا، بابا جے تئیں توں نہ ولسیں مٹیاں تے سمدیاں رہسوں۔ اللہ گواہ ہے، اے ݙیکھ کے آہدی ہے، سݨو اے لفظ سݨو اے۔ جے مسلمان ہیوے، سوال سݨو اے، جے مسلمان ہیوے تاں منہ منگی اجرت ݙینی آں، میکوں غریب میت دا منہ ݙکھاؤ۔ ہائے ہائے، اے آہدن اساں مسلمان نئیں، اساں عیسیٰ دے منݨ آلے عیسائی ہیں۔ آہدی اے تہاکوں رب عیسیٰ دا واسطہ، میکوں ایں میت دا منہ ضرور ݙکھاؤ، میݙا ہاں ویندا لہندا ہے۔ اے آہدن ایندے رووݨ تے پابندیاں ہن، ایندے منہ ݙکھاوݨ دیاں ٻہوں پابندیاں ہن، کیویں ݙکھاؤں؟ اے ݙیکھ کے آہدی اے تہاکوں ایں مظلوم میت دا واسطہ، میکوں ضرور منہ ݙکھاؤ۔ انہاں میت رکھا ہے، چادر چائی اس منہ تے پٹ کے آہدی ہے، ظلم دی زہر مل ڳئی ہے۔ ارمان ہے اڄ تیݙا کوئی رشتہ دار ہووے ہا، او تیݙا کوئی پتر ہووے۔ ہائے ہائے، شریف عزاداراں، قیامت دا ویلا ہا۔ اے ݙیکھ کے آہدن جے صبر کریں تاں ݙکھ ٻیا ایں کنوں ودھ ݙسینے آئے۔ گو عیسائی آئے، اساں صاحب اولاد آئے، او ݙکھ ٻیا ای ہے۔ اے آہدی اے کیڑھا ݙکھ ہے؟ اے ݙیکھ کے آہدن اڄاں نہ کڑیاں لتھیاں، نہ ٻیڑیاں لتھیاں۔ او ایندے زنجیر ای ننے لہائے، کڑیاں ای ننے لہایاں۔ او منہ تے پٹ کے آہدی اے، نہیں مویاں نال مقدمے ہوندے۔ او ایہو دنیا دا دستور اے، او توڑے ہک وی کہیں دا او بچ ڳیا ہووے، نہیں میت چیندے مزدور اے۔ اے آہدی اے توڑے دھی جتنی مجبور ہووے، آیا ویندی اے کول ضرور اے۔ او میں سمجھ ڳیاں بے وارث ہے یا وطن دا ٻہوں دور۔ آہدے مولا اڄ پتر ای نی۔